ኣብዛ ምድሪ ትነብር ተለኺ ንሰብ ከም ምእማን ብጣዕሚ መጸገምን ብጣዕሚ ከቢድ ነገር የለን። ምክንያቱም ሓደ ሰብ ናብ ህይወትך ክመጽእ ተሎ 30 ዓመት ክኾን ይኽእል፣ 20 ገለ ዓመት ክኾን ይኽእል፣ 40 ዓመት ክኾን ይኽእል። ካብ ህይወትኺ ካብ ናትኺ ዓለም ወፃእ ዝነበረ ሰብ እመነኒ የፍቅረክ እየ እመነኒ ይፈትወክ እየ ስለ ዝበለኪ ብቐሊሉ ምእማን እቲ ብጣዕሚ ከቢድን ወይ ድማ ዕሽነትን ከም ምዃኑ ክነግረክ ይደሊ። ሰላም كورات ختاتلتي لما عن تلاهم تلمود لفقراوي هو تنكتكم يجي حسب هو حساب حيز الخدمة يخو زي فيديو زك عم ترشح بمكتتال كاو زي فيديو تربح تركت هنا يجاب زكن له لزي channel حدش تندحر خوينا خنجن زي channel سبسكرايب كتجبران كتحجزانن بفقري حتى كن له لما عنتي حيز الخدمة حساب حدو دي تاي تغيرو لي كامنو لخل هامي تخوينو يكمن لخل هاملي تلمني ويدما بتخكل هامله فكرن له انا نانا مان يفكرون إلى اللبه ودقبيله مزساب كنبر اندحر خوينه تاي تغيروا لي مسفرتو تايو اتبلان اللي نبرخنا قالت لما عنت كلخ انت اكيو كنت سمعاني دليا مكنياتهم عودات ببهارنا كنا فكرت لنا ወይ ደማ ናይማን በፍቅር ክንወደቅ ተለና እንኾኖም ነገራት እንየው እዞም ነገራት ሳቶም ደማ እንድሕር ናይማን ሪኺዮም ኮይንኺ በቃ እዚ ሰብ እዚ ናይማን ኢል ነግረክለው በቃ ከምልጠክ ይውሉ ምንም ይፈጠር ለዚህ ሰብ እዚ ምንም ተኸፈልኺ በሐቅ ይልብለክለው አይትሰሰቲ ነገር ግን አስተውዕል ክትከታተልዮም ክትኸለነኪ ስለዚህ ካፍቶም ልነግረኪ እተና መጀመሪያ ነገር ወድ ናይማን ፍቅር ካዘተሎ ልኾኖ ናማን እንድሕር ለኽብረክ ኮይኑ እንድሕር ተሳዒሩ ለኹ ኮይኑ በቃ እዚ ሰብ እዚ ናማን ፍቅር ሃምላ ሓዞ ክትፈልጥ ይደል ማለት ሓደ ወዲ ንጓል ብምንታይ ክሳዓረላ ይኽእል ኢማጂንስ ከተረጋጊ ሐሙ ሐሳቢ ብምንታይ ክሳዓረላ ይኽእል ሴክሹዋል ሆነ ነገር ካባኽ ስለዝደለ ክሳዓራ ይኽእል كنقرك بالتفلالي دليلو منام كغنو يخلي ولا كباخ تزيرخو كبالي تكركب يخلي نايمان جنز السعر بفقري وي دما بتعمل خبركي عند عرف كيروك بتشاي او داتا موينا نزان دلي اقوال نزان فكر اقوال تراينا السعر نشنف مكنياتهم ود كل غزي ود يو بقى جبدنيا يو كبري الدلي سعراي كون يزدلي ነገር ግን ፍቅሪ ሰዓር ስለልሆነ ፍቅርን ማንንም ስለዚ ሰዓር አወድ ከምዛ አይነት ምልክት እንደሐርየ ኮይንኺ ናማን ኤልብለክለው በቃ ናይማን ፍቅራ ሒዝቦን እዩ ዝሰብዚ እዚ ምንም ውስሳብ ያድልዩ እዚ እንደሐር ትሪላ ኮይንኺ እመንዮ በቃ ምንም አልተጋነነ ወይ ደሞ ልተመሰጣጠረ ነገር ይውል እትመበል ኻላይ ለለክ ነግረኪ ፍቅሩ ዝረአይ እንደሐር ኮይኑ እዚ ሰብ ዝእመንዮ ማለት አጓላት በጣም ትሽወዶ ነገር ክነግረኪ አጓላት ናቹራሊ مسمع يخنت فوتيا لنقرأكن بقى فقرو لنقرأكن فقرو بقى بزوح نقر لنقرأكن لتفلالي نقر لنقرأكن بسلك لوقعكن وإلا لكفلو لسمعكن عينة ودي يخنت فوتيا يوسي قل ودي فقرك حزوت لك نقرأكي درجي تاوي زخون بقى ريخ أكشني للرأيو مالت بقى حاميك نقرأكي من نقار منامننا فقر مقلاص التفلالي فقر بقالات بتشاهون اللي አክቹዋል ሆነ ነገር ልረአ ነገር ለዳሐዝ ልጭበጥ ለንካ ነገር ይፈቅሪ ስለዚህ ሓደ ሰብ ሱል ይፍቅረክ የሰለልወለክ አነኩ ብለይ ባአኽ ምናምን እንላበለ ስለ ልጅንጅነኪ እዚ ሰብ እዚ ናማ ናፍቂሩክ ከይመስለኪ ለፍቀረ ወዲ በቃ ፕሮቴክት ይገብረኪ ፍቅሩ ይረአ በቃ በልተፈላለየ መንገዲ ፍቅሩ ልክረ በቃ ይገብር ስለዚህ ከዚ ተጠው ይል ሐሳብሞ እዚ ሰብ እዚ ፍቅሩ ትሪ ይልኽ ይኸ ናዚ ሰብ ፍቅሩ ይረአክሎ በቃ የፍቅረክ የፎቴክ የምናም ካምባል ወጻይ ታይ ፍቅሩ ይረክሎ ናይማን ለፍቀረሰ ከይትፍለዮ ወደማ ከይትሐድክዮ ከይትخርዮ ኢግኖር ከይትገብርዮ ይፈርህዩ ከነግረኪ ናቹራሊ ፍቅር ለሐዞ ሰሃሙ ዋላ ጓልትኹን ዋላ ወዲ ግን መሰረታዊ ወይ ደሞ እዚ ባህሪው መሰረት ጌርና ስለነውግዕለና አና ከዝል ዝለውጋክለው እዚ فقرو ليرا جن فقرو للناجر ود إزي أي إيمان مساب كي حفرة أقعد مساب كي تشمع حزبك خرتلو أقعد مساب بقى براود كجبرتلو بقى إزي سبب بقى فقرك حزوتر حمزة لهون سلازي حمزة عين السام ده هرتر إلا خوان قال لإمن ودي إزي أمنم بقى كتر ترى خالي أتمبل سالسايلة لا every time available أنت خوينو إزي مالت حامي مسيلكي أبدستاخ تدوللو سلك كان اندحر لخال خوينو أبدستاخ نقانة تيرخيو منم تشجر اندحر ليولو مالت إذا مالت لافللو سفرا خيدخي كغنيك اندحر لخال خوينو تشجر اندحر ليولو اندحر حباب ليبل خوينو سلك دول كله مخنيات اللي يقرب بقى هلو يلبسنا سرعات اندحر لوقاك ولا لا يندحر لولاك بويدم بكل ميجا اندحر لصواك خوينو حمد التحباب انا قال اندحر ليولو إذا إيمانيو أي قني مبزاحتي وسبب كنقراكي
مس فاميلي ينيهم مس فازر ينيهم مس مازر ينيهم أب جزء ينيهم خمس كوجع خلي ويدمو شاور نيرة منام نجاري ولكم أي تلا ليل على تعرف يوسي همزة عينة نجارات عند حر لي جبر خوين عبد استخدوي لخند حر تلا عليه خوين خي سلكو نام حازو ميستر السخن دحر خوين خي ويلا لا أبيهوتو بقى بمنم هونيتا السخ كيتريو لي فقدلو نجار ندحر ليولو خوينو او كل ندحر تغنيو خوين خي قبل دور كل ساعات ندحر تغنيو خوين خي ويلا لا قبل خيو ساعات ندحر تغانيو خوينكم بتأمر اذا سب زي كملتك يولي تفلت ديخي لومي امون سب مركابيو تآمنو سب لبها لقبولو سب لبها دقف تبلو سب مغناي مالت عدلوتيو شكورينا استوعلي مالت ገንዘብ ይግናዩ ምንም ነገር ይግናዩ መልክዕ ላይ ያሐልፍ ይልወጥ እዩ ከነገረኪ ግን ልብኻ ትድገፈሉ እፎይ ትብለሉ በቃ ቀሲንኻ ትነብረሉ እዚ አቦ ደቀ ይኮኑ ይልክ ተሐስብ አይነት ወድ ምግናይ ማለት ለአኺር ዕድሎት እዩ ስለዚህ ሃምዛ አይነት ሰብ እንድሕር ተግንላ ኮይንኺ እዚ ሰብ እዚ ከየምልጠኪ እመንዮ በቃ ልብኽ ሃብዮ ምንም ጸገም ይፍጠራው እዚ ሰብ እዚ ብዙሕ ሰብ ካፕል ኮይኑ ፍቅረኛ ኮይኑ ሪሌሽን መስሪቱ ብዙሕ ልተሓባበ ብዙሕ ሚስጥርንዮ ትፈልጥ ዲኺ ኣብ ስራሕ የኒሁ ስልክ ከልዕለይ خلي ብልብል ሰበብ ህንደይ ነገር ይግበርዩ ወይለ ለምስ ቤተሰብ የኒሁ አይተመቸየኒ ብልባሃል ሰብ ለኾነ ምኽንያት በመሃብ በቃ ለሕባእ ነገር ብዙሕ ነገር ነው ሃምዛ አይነት ወዲ ምግናይ ማለት በተለይ ኣብ ዝኸዚ ዘመን ማለት እዩ ሃም ዕድል ተሐስብ ይትኸለኒኪ ምክንያቱም ተአምኖ ሰብ ምግናይ ማለት በቃ ና መጨረሻ እዩ መፈቃር በይኑ እኹለ ይኾነ የፍቅረክ ስለልበለኪ ወይ ደግሞ ጣዕም ስለለፍቀርክዮ ግዴታ ናይ ክኮን ማለት እዩ ይኾነ በቃ ሁሉ ሰብ ነናባዓሉ መስፈርት ነው ካፍት መስፈርት አነ ተቀድሚ ያለው ነገር መተማማኒ ኢማጂን እስኪ አነ ለፍቅር አጓል አይሚን ለአምና አጓል حقيقة كدكس كحاسب تلو أو حدا جزا مثل آمنا قال كنبري البلان كبر تلو مثل آمنا قال كنولدينا أبو إنه دك أي تخونيا قال ليس بلان كبر تلو إيماجين إذا بتعمل يخون نجاري أي تشوري فقرس له حازك بيشا لإمن ودن دحر قينو سؤال ختصلني كمالتي خوني خزل يستحقل خيو خزي مسمر لا تحس خيو هيوت نجانبه خوني مالتي خوني سلازي تآمنيو ويدمو لإمن ود حازي أتمنى بالرابع لك نجركي بآخ مخنيات لوت اندحر للخوين بزحات هودات بايزوي هامينا تفلت دخي بقى لايك فقرنيا نحس لنا ወይ ደግሞ ሪሌሽን ንምስርት ለና ምናምን በቃ ለውጥ እንደሊ በቃ ለሐሸ ፖዚሽን ከሌና ለታጓል ከይተሐድገልና ይላ በቃ ለላ ለዓሊ ታሕቲ እንድሕር ንብለና ኮይና በቃ እዚ አይነት ሰብ በጣም ለመኒ ምክንያቱም ምሳኺ መጻኢ ስለለቅድሎ ምሳኺ ፊውቸር ፕላን ስለልገብር ምሳኺ ኮይኑ ብዙሕ ስለለቅድሎ እዩ እዚ ሰብ እዚ ለዓሊ ታሕቲ ይልሎ رأي حمزة عين سب تاريخي يجبأني يو إذا سوي يجبأني الخحازيو نام بزحتنا نا ورد سبات سجم فاليو نجبرو منجرات ليه تقوم منجرات ستايلنا عمل خاختنا ببزح من قد التعاور وصل الخونة حد ورد بقى ويل الخونة نجر نحر حاليو وي ملك عيان نحر خون وي حارف المسل نجر نحر حاليو ويل تمهار التاريخ بقى إذا خونة نيو التحاسي عبسنا بهاريو personality من نجبرو نجاري اللي إذا سلال خونه بزوح جزء فتح لبزح بزوح جزء relation break up لفتر بزوح جزء مفل لا يلمس بز مخنات يوريخي مجمر استوعي خليه استخاخل خيو relation ناقا نقو هامز تخوينو هامز كقولويا هامز تخوينو هامز كجبرين لبها النجار يلي خز بجزء ولا استخاخل خيو عزت تايم لاستخاخل منهم نجار يلي سلازي خزي لأمن ود حازي كأولا لتنا متشرشا كنجراكي نخلو نجار كرمي عند حر لبكنا كاو خلو ما بليسو عند حر لريك خوينو إذا بكا ناما نفقر لحازو سبيو لبو دفن لبلا سبيو زي بآخر قل ريفلتي بآخر درد ريفلتي كنجراكي مقنياتهم كرمي عند حر لهبكو خوينو بآخي لي درادر عند حر خوينو ويلا لك كاو خلو لآخر عند حر بليسو سي لمن تاي مسلكي لزي تبللو منم خالي مخنات يلي يسي إذا نسوه فقر يبال نسوه فقر للوم سبات لبوم نسوه عينة سباتيهم قدم خلو لالا جوجو قبل بي الغلس جوجو حدا ريليشن منام لبهالو نجارات قبل بي يوم الغلسو ترى دي خني سلازي لبو نصه ندحر خوينو لبو ليتا غودا لبو لي كترر لبو لي حمق عينت ود ندحر خوينو بقى اذا سبز ديزيرف يغبريو اذا سبز يمتنكيو اذا سبز يدليكيو بخفات بتنكول بمنامن بقى التمول قلب لالا بقى ايماجين اهو يختنبري افت لبوسو أفتي خفاءات التمول قلبي أفتي تنكول التمول قلبي أفتي مشوار التمول قلبي ختنبري أو جزء أو هما يخوني بايدوي أولو بللو بوتايو لأخي جزء كسر حل ويدمو حدارك مسرت الخلخل ريحي أو نسوه لبون ده رقميتو كخوينو
በቃ ለአኽለ አሃም ለበለ ህይወት ከምብረክ ይልደሊ አብል ተቆራረሰል ተሸራረፈ አይነት ልብ እንደሕረቀሚጥ ኮይኑ ግን ናብራኸለ ኤግዛክት the same ሃሙ ይልሆን ስለዚህ ለእመን ወዲ አልሽ ኸና መሐዝ ናት ሐላፊነት እዩ ለእመን እንደሕረግኒ ግን እመኒ ምክንያቱም ሁሉና ብለተፈላለየ ምክንያት ለተፈላለየ ዊክነስ ነና እዚ ማለት ግን ካብ ምትእመማን አይበልጺ ወይ ደሞ ተአማን ወዲ ካብ ምግናይ ለሐሸም ምንም ነገር የለይ ናለማዓንት ሐሳበይ እዚ ነይሩ ክሳብ ወዳታ ምሳይ ሰለል ጽናሕን ይቀነየለይ እዚ ቪዲዮ እንደሕር ተሞችክን ኮይኑ ላይክ ሼር ምግባር ከይትረሳዓ ለዚ ቻናል ሓደሽቲ እንደሕር ኮይንክን ግን እዚ ቻናል ሰብስክራይብ ላገበርክም ቤተሰብ ክትኾናን ፍቅራዊ ህይወትክን ዲቨሎፕ ክትገብራን ክትስተኻኽላን ግብዣና እዩ ኣብ ቀጻሊ ቪዲዮ ክሳብ ንራኸብ ሰላም